ساکوں جند جان توں پیارا ہے حسین، ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ جیکوں جیکوں اے ناں مٹھا لڳدے، اچی آواز نال پڑھو۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین، ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا سہارا ہے حسین۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ گھر دا گھر جیں دین اتوں قربان کیتے، گھر دا گھر جیں دین اتوں قربان کیتے۔ تلاوت سانگ اتے قرآن کیتے۔ جیں تلاوت سانگ اتے قرآن کیتے۔ دین تے ایمان ساݙا۔ توجہ کرو، توجہ کرو، ایݙی توجہ کرو۔ دین تے ایمان ساݙا، دین تے ایمان ساݙا، او دین تے ایمان ساݙا سارا ہے حسین۔ جیندا دین تے ایمان حسین ہے، ہتھ چا تے سبحان اللہ آکھو۔ دین تے ایمان ساݙا، دین تے ایمان ساݙا، او دین تے ایمان ساݙا سارا ہے حسین۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا سہارا ہے حسین۔ ملک جمیل احمد صاحب توجہ۔ اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا سہارا ہے حسین۔ جیندا سہارا حسین ہے، ہتھ چا تے پڑھے۔ اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا، اساں جیہے غریباں دا سہارا ہے حسین۔ ہتھ چاؤ ذرا، ہتھ چاؤ، ہتھ چاؤ، چھوٹے بچے، ہتھ چاؤ۔ ساݙا دل تاں پاک حسین دا ݙیرہ ہے۔ ساݙا دل تاں پاک حسین دا ݙیرہ ہے۔ ساݙا سئیں توں ٹھردا جگر تے زیرہ ہے۔ ہݨ جیڑھا نہ الاݨا نا، بہاولپور تک ݙکھ راہسی جیڑھا ہݨ نہ ٻولیا۔ ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا، او ساݙے تاں وی اکھیاں دا تارا ہے حسین۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ ہتھ چا تے پڑھو، جھنڈا بڑھا تے پڑھو، ہتھ چاؤ سارے۔ ساکوں فریدی رومال والے ہتھ چا، فریدی رومال والے۔ حسین۔ ساکوں جند جان توں پیارا ہے۔ ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا تارا ہے حسین۔ ساکوں جند جان توں پیارا۔ کر تے ظلم یزید دے سنگتی مر ڳئے ہن۔ جت ڳئے پاک حسین یزیدی ہر ڳئے ہن۔ جت ڳئے پاک حسین یزیدی ہر ڳئے ہن۔ تہوں تاں حسینی لیندا، تہوں تاں حسینی لیندا، او تہوں تاں حسینی لیندا نعرہ ہے حسین۔ سجاد ہتھ چا، ہتھ چا تے جان توں پیارا۔ اعجاز بھائی، اعجاز بھائی، ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے۔ جند جان توں پیارا ہے حسین۔ ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا تارا ہے حسین۔ ساکوں جند جان توں پیارا۔ ساداتاں اکرام حسین امام بچائے۔ پریشان نہ تھی، تیݙا مجمع فل تھی ڳئے۔ سبحان اللہ۔ تیݙا مجمع، پچھوں تے ݙیکھ، پچھوں تے ݙیکھ، تیݙا مجمع، جتنی جگہ تیݙی بݨی پئی ساری فل تھی ڳئی۔ عاشق آ ڳئے، رنگ لڳ ڳئے۔ ہک واری سبحان اللہ اچی۔ سبحان اللہ۔ ساداتاں اکرام حسین امام بچائے۔ ساداتاں اکرام حسین امام بچائے۔ پاک قرآن نماز تے پاک اذان بچائے۔ پاک قرآن نماز تے پاک اذان بچائے۔ کیتا سارا دور تاں، کیتا سارا دور تاں، او کیتا سارا دور تاں اندھارا ہے حسین۔ قاری ارشاد صاحب، اللہ رنگ لوے۔ کیتا سارا دور تاں، کیتا سارا دور تاں، کیتا سارا دور تاں اندھارا ہے حسین۔ ساکوں جند جان، ہک واری آخری دفعہ ہتھ چاؤ چا، آخری دفعہ ہتھ چاؤ چا۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ ٻہہ رہو چھوٹے، چھوٹے ٻہہ رہو، تلے ٻہہ رہو۔ ساکوں جند جان توں پیارا ہے حسین۔ ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا، ساݙے تاں وی اکھیاں دا تارا ہے حسین۔ ہک حدیث پاک جی پڑھاں، ہک حدیث پاک پڑھ تے ایندے بعد حضرت قاری بشیر احمد اویسی صاحب، مرشد کریم توجہ ݙیسو۔ ہک واری سبحان اللہ اچی آواز نال آکھو سئیں۔ ہتھ چا تے اچی آواز نال آکھو سبحان اللہ۔ استاد قاری غلام فرید صاحب دامت برکاتہم العالیہ اساݙے بزرگ استاد ہن، اللہ انہیں کوں لمبی عمر ݙیوے، خضری عمر ݙیوے۔ ذرا غور کریسو، میں تقریباً 4:15 تک تہاݙے نال ہاں۔ میں 4 تک رہݨا ہا، لیکن 15 منٹ میں ٻئے ودھا ݙتن۔ 4:15 تک تہاݙے نال ہاں۔ مجمع ای فل کٹھا تھی ڳئے، آکھ نہ چکا ہے۔ سرکار فرمیندن، چار بندے جنتی ہن، جنہاں کنوں فرشتے ہی کائنا پچھسن، بغیر حساب کتاب دے جنت دے اندر ویسن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایکوں سوہݨا بݨا چا، جتنی سوہݨا بݨاویں، ہاں ٹھر پوے۔ اللہ تیرے ساؤنڈ کوں رنگ لاوے۔ چلو، جیڑھی پریشانی آئی ہے، ساؤنڈ کنوں پروگرام لیٹ شروع تھئے، لیکن کوئی ڳالھ نہیں، جیڑھی دیر تھئی ہے، تھکاوٹ لہہ ویسی۔ یا رسول اللہ، چار بندے کون ہن جیڑھے جنتی ہن؟ چار، ٹون بند کرو چا۔ چار بندے کون ہن جیڑھے جنتی ہن؟ سرکار فرمائے، پہلا بندہ او ہے جیندے اتے رشتہ دار راضی ہوون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، کون ہے پہلا بندہ؟ سرکار فرمائے، جیندے اتے غریب ہمسایہ راضی ہووے، او جنتی ہے۔ جیندے اتے رشتہ دار راضی ہوون، او جنتی ہے۔ جیندے اتے چاچا وی راضی ہووے، ماما وی راضی ہووے، بھیݨ تے بھرا وی راضی ہوون، اللہ اوندے اتے راضی ہے۔ یا رسول اللہ، ݙوجھا بندہ کون ہے؟ سرکار فرمایا، ݙوجھا بندہ او ہے جیڑھا قرضے ݙیوݨ اچ جلدی کرے۔ یا رسول اللہ، تریجھا بندہ کون ہے؟ ایں جملے تے ہتھ چوائے۔ سرکار فرمایا، تریجھا بندہ او ہے جیندے اتے اماں وی راضی ہووے تے ابا وی راضی ہووے پیا۔ اماں وی راضی، جیڑھا حلالی ٻیٹھے ٻولے سے، جیڑھا حلالی ٻیٹھے، اماں وی راضی ہووے، ابا وی راضی ہووے۔ یا رسول اللہ، چوتھا بندہ کون ہے؟ سرکار فرمایا، چوتھا بندہ او ہے جیندے اتے امام حسن وی راضی ہووے تے حسین وی راضی۔ علی دے لال ہن، نبی دی آل ہن۔ ہتھ چا تے پڑھو یار، پچھلے سال کنوں محبت زیادہ کرو۔ علی دے لال۔ علی دے لال ہن، نبی دی آل ہن۔ حسن حسین تاں اے باکمال ہن۔ سوہݨا بابا ہے شیر خدا دا، امڑی زہرا بتول۔ نانی سیݨی ہے پاک خدیجہ، پاک رسول۔ ایہے سردار ہن، سچاں دے یار ہن، ہمیشہ حق دے نال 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 ہن۔ حاجی غلام حسین، اللہ تیکوں رنگ لاوے، تیݙے ٻچیاں کوں رنگ لاوے۔ اللہ تیکوں دشمناں دے شر کنوں بچاوے۔ اللہ سکھی صحت ݙیوی۔ اللہ کرے تساں جیوو، سجاد تے بھرا جیونی۔ ماشاءاللہ، بلا تاخیر جیڑھا واقعہ میں شروع پیا کرینداں، حضرت امام مسلم بن عقیل دی جوڑی دی شہادت کیویں تھئی؟ ہتھ نہیں وچ آتا، ہتھ نہیں وچ آتا۔ اللہ ڈھیر ݙیوی، اللہ رزق ودھاوی تے اللہ پوری جماعت کوں رنگ لاوے۔ حضرت امام مسلم بن عقیل کوں، تھوڑی جئی بیس کھولو چا۔ حضرت امام مسلم بن عقیل اے کون ہن؟ حضرت مولا علی دے داماد ہن، حضرت غازی عباس دے بھینوئی ہن، حضرت امام حسن تے حسین دے بھینوئی ہن، حضرت سیدنا امام حسین فرمائے، پہلے کوفے چ مسلم بن عقیل توں ونڄ، انہاں لوگاں کوں مل، پتہ کر، اپݨے نال پیار کریندن یا کائنا۔ جیڑھے ویلے تیݙے غلام بڑ ونڄن، میݙو رکا لکھ تے بھیجیں، میں مدینے پاک کنوں، مکے پاک کنوں ٹر پوساں۔ حضرت مسلم بن عقیل جیڑھے ویلے کوفے چ پہنچن، 40,000 بندے نے بیعت کیتی ہے۔ جیڑھے ویلے ابن زیاد کوں پتہ لڳے، ابن زیاد ہوں رستے کنوں آئے، جیڑھے رستے کنوں حضرت امام حسین آوݨا ہا۔ برقع پئی ودے، دھوکا ݙے تے آئے۔ لوگاں نے آکھیا، پیر حسین آ ڳن، زندہ باد، زندہ باد دے نعرے لڳ ڳن۔ جیڑھے ویلے کمینہ گورنر ہاؤس اچ ڳئے، گورنر دے کمرے اچ ڳئے، گورنر کوں وی قید کر گھدس۔ آکھو، گورنر کوں قید کر گھدس۔ علاقے دے تمام وݙیریاں کوں پکڑوائسی۔ آکھے، تہاکوں میں ایں چار دیواری کنوں تلے دھکا ݙیساں۔ مسلم بن عقیل دی بیعت چھوڑو۔ سارے بیعت چھوڑ ڳن۔ یا 40,000 بندہ نماز پچھوں پیا پڑھدا ہا، یا ایہو جیہاں ویلا آئے، کلے مسلم دے پتر ہن یا امام مسلم بن عقیل ہن، سارے بھڄ ڳن۔ آپ نے اپݨے پتراں کوں قاضی شریح دے گھر پہنچائے۔ ملک جمیل صاحب، ہاں ٹھر پوسی۔ قاضی شریح دے گھر پہنچائے۔ اوئے قاضیا، میݙا آخری ویلا ہے، میں اللہ کوں پیارا تھی ونڄݨے۔ ابن زیاد نے میکوں شہید کر ݙیوے، میݙے یتیم پتراں دی پارت ہووی۔ میں جیڑھے ویلے ایں دنیا توں پردہ کر ونڄاں، میݙے یتیم پتراں کوں مدینے دا رستہ لاویں، اللہ تیکوں رستہ لیسی۔ سوہݨا پیر شبیر آیا، سوہݨا پیر شبیر آیا۔ سوہݨا پیر شبیر آیا، سوہݨا۔ کربل دے وچ دین بچاوݨ پیر آیا۔ جیڑھا نہیں ٻولیندا اٹھی ونڄے، جیڑھا نہیں ٻولیندا اٹھی ونڄے۔ کربل دے وچ دین بچاوݨ پیر آیا۔ سوہݨا پیر شبیر آیا۔ زور دا پڑھو ہاں۔ جیکوں شوق ہے جو اللہ ساکوں کربلا ݙکھاوے، اللہ ساکوں مدینہ ݙکھاوے، او بندہ پڑھے۔ سوہݨا پیر شبیرا۔ تقدیر جیویں آزمایا۔ لبیک حسین۔ امتحان اچ نہ گھبرایا تے غازی ویر آیا۔ سوہݨا پیر شبیر آیا، سوہݨا پیر شبیر آیا۔ اوویں ݙادی شام آیا۔ تیرے جلسے کوں رنگ لڳ ڳئے۔ اوویں ݙادی شام ݙتا حال اے پیر سجاد۔ تھیا جیویں دین آباد تے لکھ تحریر آیا۔ سوہݨا پیر شبیر آیا، سوہݨا پیر شبیر آیا۔ کربل دے وچ دین بچاوݨ پیر آیا۔ حجاݨا پہلوان ہتھ چا تے اچی آواز نال آکھ چا، نعرہ مروا چا، نعرہ مروا چا۔ بسم اللہ، اللہ رنگ لا، اللہ ڈھیر ہے۔ تیرا نام کیا ہے؟ اچھا۔ جی، اللہ رنگ لاوے۔ حضرت علامہ مولانا قاری عبدالغفار شہیدی۔ ابا توجہ کرو۔ اللہ رنگ، مہربانی سئیں۔ ابا سئیں تیری مہربانی، تیرے بچے جی۔ اے لال قاضی شریح کوں روندا ݙٹھے نے، یتیم پردیسی یتیم جݙاں ݙٹھے نے، اللہ واسطے توجہ کرائے۔ آہدن چاچا ایویں کھڑا روندیں جیویں اساں یتیم تھی ڳئے۔ ایویں روندا کھڑیں جیویں اتھاں اڄ مسافری اچ یتیم تھی ڳیوں۔ آہدے لالو رووو نہ، تساں یتیم تھی ڳئے وے۔ تہاݙے ابے کوں ظالم نے چوک تے لٹکا ݙتے، پیراں وچ رسیاں مار تے مسلم بن عقیل کوں لٹکا ݙتا ڳئے۔ حضرت مسلم دے پتر آہدن چاچا، ساکوں مدینے دا رستہ لا، ساݙا ابا تیکوں جنت دا رستہ لیسے۔ اوئے دعا منگو، کوئی مسافری اچ یتیم نہ تھیوے۔ اللہ کرے کوئی سفر اچ یتیم نہ تھیوے۔ مسلم دی جوڑی سفر اچ یتیم تھی ڳئی ہے۔ رات the time تھئے، پتر کوں آکھیس، اسعدا، اسعدا، جی جلدی کر، انہیں لالاں کوں مونڈھیں تے چا، انہاں دے اتے کپڑا پا۔ دروازہ عراقیین دے وچوں ہک قافلہ مدینے پیا ویندے، انہاں لالیں کوں رستہ لا، انہاں کوں پیسے ݙے۔ میں ڄاݨاں تے میݙا رب ڄاݨے، توں ڄاݨے تے حسین ڄاݨے۔ آکھو ݙوہیں لالاں کوں مونڈھیاں تے چاتس، دروازہ عراقیین تے چھوڑس۔ ساری رات اے لال ٹردے ریہن۔ چھوٹا وݙے کوں آہدے، کاکا، میݙے پیراں وچ خون ہے، میݙے پیراں وچ چھالے پئے ڳن، میں ٹر نمی سڳدا۔ وݙے نے مونڈھیاں تے چاتے، آہدے، وے توں میݙا پتر ہئیں، میں تیݙا ابا ہاں۔ وݙا ابا ہوندے، چھوٹے پتر ہوندن، توں وݙا بھرا ہئیں، میݙے ابے دی جا ہئیں، میکوں مونڈھیاں تے چا۔ او لوگو، ہک بھرا ݙوجھے کوں آہدے، آہدے، ویرو نا، جے ماما غازی ہووے ہا، آپاں پیدل تاں نہ ٹروں ہا۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ پچھلے سال کنوں زیادہ اچا سبحان اللہ آکھو، پچھلے سال کنوں۔ حالی آواز تھوڑی ہے، ذرا اچی آواز نال، ذرا اچی۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ پنج تن دا خون کمال اے۔ کئی جلدے دی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ تلوار عباس چلیندا، اتھوں کوئی نہ بچ تے ویندا، اتھوں کوئی نہ بچ تے ویندا۔ حسین دی اے قربانی نہیں بھلدی۔ اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ ٹھردے ٻیٹھو؟ جیکوں علی اکبر دی جوانی یاد ہے، تھوڑا تھوڑا اڳاں تھی آؤ، جا پکی ہے۔ تھوڑا جیہا اڳاں تھی آؤ، جا بݨ ونڄے، جا بݨ۔ کٹھی زینب پاک دی جوڑی، کٹھی زینب پاک دی جوڑی، نہیں اے قربانی تھوڑی، نہیں اے قربانی تھوڑی۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ توجہ کرو، ساری رات اے لال ٹردے ریہن۔ جݙݨ وݙے ویلے the time تھئے، چھوٹا وݙے کوں آہدے، کاکا، آپاں رستہ بھل ڳئے ہیں، آپاں رستہ بھل ڳئے ہیں۔ معلوم تھیندے جتھوں ٹرے ہاسے، آپاں اتھائیں کھڑے ہیں۔ کاکا جلدی کر، تیمم کر، پاݨی ݙیوݨ والا کوئی کائنی، وضو کراوݨ والا کوئی کائنی، روٹی ݙیوݨ والا کوئی کائنی۔ سادات نے، آکھو آل عقیل نے تیمم کیتے، تیمم کر تے فجر دی نماز پڑھیے۔ ݙوہیں لال مٹی تے سم پن۔ او جیڑھے مکے تے مدینے دے مالک ہن، اڄ مٹی تے سم۔ جیڑھے مکے تے مدینے دے مالک ہن، اڄ مٹی تے ستے پن۔ ݙوہیں بھرا ڳل ڳچی لڳ تے روندے پن۔ کہیں ویلے اماں اماں کریندن، کہیں ویلے ابا ابا کریندن۔ آہدن، اماں غازی دے وݙے ماݨ کریندی ہاویں۔ اللہ، غازی دے ماݨ کریندی ہاویں۔ حسین بادشاہ دے ماݨ کریندی ہاویں۔ حسن بادشاہ دے ماݨ کریندی ہاویں۔ اڄ ماما ہووے ہا، اساں زمین تے تنہا سموں ہا۔ اڄ کوئی پاݨی پچھݨ والا کئی کائنی۔ وݙے ویلے the time ہے، فجر دی نماز پڑھ تے ستن۔ ہک ظالم یزیدی آئے، پچھدے، وے کون ہے وے؟ مسلم پاک دے پتر ہیں۔ اوں کمینے، کمینی نسل دے پھل نے، آکھو آپ دے زلفاں وچ ہتھ پاتے، آپ دے والاں وچ ہتھ پاتے۔ آ فرمایا، چاچا، ساݙے زلفاں وچ ہتھ نہ پا، اساں مسافر ہیں، مدینہ دور ہے۔ او زلفاں وچ ہتھ پاتے، زمین تے گھلیندا ودے، جیل اچ گھن آئے، جیل اچ بند کیتس، ٻاہروں تالا ماریس، مین گیٹ کوں تالا ماریس۔ چھوٹے لال نے اکھیں نوٹن، وݙا رو تے آہدے، ویراݨا، میکوں کلھا تنہا کر، اکھیں کیوں نہیں نوٹیندا پئیں؟ آہدے، ویرا، ابے واسطے مونجھ ہے، شالا کرے پردیس اچ کوئی نہ نکھڑے، میکوں ابے واسطے مونجھ ہے، میکوں جھولی اچ سما، میکوں ڳکی پا، میکوں پیار ݙیوݨ ݙے۔ لڳدے اپݨا وقت ہی قریب ہے، توں وی نکھڑݨ آلا ہیں، میں وی نکھڑݨ آلا ہاں۔ زندگی دا کوئی پتہ نہیں، میکوں رڄ تے ݙیکھ گھن، میں تیکوں رڄ تے مل گھناں۔ ݙوہیں لال ݙکھ بھری داستان ڳالھیں ٻیٹھے کریندن۔ جیڑھا جیل دا سپرنٹنڈنٹ ہا، اپݨے پتراں دے عید دے کپڑے ودا گھندا ہا۔ عید ݙیندا ودا ہا دھیریں کوں، عید قربانی دا ݙیہاڑا قریب ہا۔ لوگو، جیڑھے ویلے سارے کوں عید ݙے تے عشاء دی نماز پڑھ تے ستے، پتہ نہیں کیندی اکھ اچوں ہنج آوے، پتہ نہیں کون رووے تے کون نہ رووے، کیندی اکھ اچوں ہنج نکلے تے نہ نکلے۔ توجہ کراہے، جیڑھے مشکور آہدے میں ستاں، اے اکھ لڳی اے، دل والی اکھ جاڳی اے، مدینے دے نواب میکوں زیارت کرائی اے۔ حضور فرمایا، مشکورا، توں تاں پتراں کوں عید کرویندا پئیں، میرے پتر جیل اچ روندے ویندن۔ اللہ۔ کئی لوگ روندے ٻیٹھن، اللہ قبول کرے، اللہ تہاݙا رووݨ قبول کرے۔ اوئے مشکورا، توں اپݨے دھیریں تے پتراں کوں عید ودا ݙینی، میݙے پتر تیݙی جیل اچ قید ہن، جلدی ونڄ، اوئے میݙے لالاں کوں چھوڑ۔ میں محمد کریم کوں ݙاڈھے پیارے ہن، ہک دا ناں محمد ہئی، ٻئے دا ناں ابراہیم ہئی۔ جلدی کر، انہاں کوں جیل اچوں ٻاہر کڈھ، گھر گھن آ، روٹی کھوا، انہاں کوں کپڑے پوا، انہاں کوں مدینے روانہ کر۔ مشکور آہدے میݙیاں دھیریں نال ہن، میݙے پتر نال ہن۔ ابا سئیں حاجی غلام حسین سݨی، اللہ کرے، اللہ کرے پردیس اچ کہیں کوں اوکھی نہ بݨے، کہیں کوں اوکھی نہ بݨے پردیس دے اندر، کوئی کہیں دا کائنی۔ لیکن سݨو، مشکور آہدے میں دروازہ کھولے، دروازہ کھڑکے، چھوٹا وݙے بھرا کوں آہدے، کاکا، معلوم تھیندے کوئی ٻیا دشمن آ ڳئے۔ کیا ناں ہے تیݙا؟ آکھے، میݙا ناں مشکور ہے۔ کون تھینی؟ آکھے، جیل دا سپرنٹینڈنٹ ہاں۔ اے ݙسا، ساݙا سڄݨ ہے یا دشمن ہے؟ ساݙا سڄݨ ہے یا دشمن ہے؟ او آہدے، میں اہل بیت دا نوکر ہاں، میں بی بی زہرا دے پتراں دا نوکر ہاں، میں مولا علی دے لالاں دا نوکر ہاں، میں غازی عباس دے بھݨیجیں دا نوکر ہاں۔ تساں غازی عباس دے بھݨیجے وے، تساں مسلم دے پتر وے، میکوں حضور خواب اچ زیارت کرائی ہے۔ ہک کوں ایں مونڈھے تے چاتس، ٻئے کوں ایں مونڈھے تے چاتس۔ جے تہاݙا دل منیندا پئے تے ٻولو۔ ٻئے کوں ایں مونڈھے تے چاتس، اللہ ڈھیر ݙیوی۔ گھر گھن آئے، ذال کوں آکھیس روٹی کھوا، پتراں دی مٹھائی ݙے، پتراں دے کپڑے انہاں کوں پوا۔ انگوٹھی ݙتی اس، نینگرا توجہ کریں، اپݨی انگوٹھی ݙے تے روانہ کیتس۔ اے رستہ سدھا مدینے ویندے وے، جے رستے اچ قادسیہ آؤسے، میݙا بھرا تہاکوں ملسے، اوکوں انگوٹھی ݙیوائے، تہاکوں مدینے پہنچیسے۔ او لال پیدل ودے ٹردن، ساری رات ٹردے ریہن۔ چھوٹا وݙے کوں آہدے، کاکا، آپاں رستہ بھل ڳئے ہیں، معلوم تھیندے اللہ دی مرضی ایویں ہے، آپاں اتھائیں ودے ہیں۔ او آکھے، کاکا، جلدی کر، تیمم کر، نماز پڑھوں۔ نماز پڑھ تے آکھو کوئی جگہ تلاش کریندے ودن جو ݙینہہ دا کتھوں لک ونڄوں۔ او کائنات دے مالک اڄ لکݨ دی جا ودے لبھدن۔ کائنات دے مالک اڄ لکݨ دی جا ودے لبھدن۔ ہک کھوکھلا درخت ہا، اوں درخت دے اندر، اوں درخت دے اندر پنج تن دا ذکر عبادت ہے۔ پنج تن دا ذکر عبادت ہے، اے ذکر ہمیشہ جاری کر۔ سبحان اللہ۔ ہن جنت دے سردار ایہے، دل والی عرض گزاری کر۔ ایں در توں کئی سلطان بݨے، ایں در دی تابعداری کر۔ پنج تن دی عامر مہر لوا، کائنات اتے سرداری کر۔ نعرہ تکبیر، ہتھ چا تے، ہتھ چا تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، ذکر اہل بیت، علماء حق اہل سنت، علامہ قاری عبدالغفار سعیدی صاحب۔ ہک کھوکھلے درخت ݙٹھے نے، او لال کھوکھلے درخت اچ وڑ ڳئے۔ اندروں ڳکی پا تے روندے کھڑن۔ نال تالاب ہا، اوں تالاب توں ہک عورت پاݨی بھرݨ آئی ہے۔ ݙٹھے سی ٻالاں دی صورت، لال ہن، چمکدے ہوئے چہرے ہن، چندر کنوں سوہݨے ہن، سورج کنوں سوہݨے ہن، تارے کنوں سوہݨے ہن۔ بی بی پچھدی ہے، او رووݨ والے لالو، تہاݙی صورت ݙسیندی ہے، تساں مسلم پاک دے پتر وے۔ جی ہا بی بی، کہیں کوں ݙسیں نہ، ساݙے حالی وی وال ݙکھدے ودن۔ ہک کمینے ساݙے والاں کنوں ہتھ پاتے، ساݙے وال تے زلفاں ݙکھدیاں ودن۔ توں کون ہیں؟ آہدی میں اہل بیت دی نوکرانی ہاں۔ جیندی میں نوکرانی ہاں، میݙی ملکہ وی تہاݙی نوکرانی ہے۔ عورت گھر گھن آئی ہے، او گھر حارث دا ہا۔ گھر والی حارث دی پاݨی پلائے، روٹی پیش کیتی ہے، ہک کمرہ ݙتے، گدے وچھا ݙتن۔ بی بی سمائے، لالاں کوں نندر آ ڳئی ہے۔ ڈھلی رات کوں دروازہ کھڑکے، آواز آئی ہے، کون؟ بی بی پچھے حارث دی گھر والی، کون ہیں؟ آکھے حارث ہاں۔ ملک جمیل بھرا، ایں جملے تے اللہ کریسے، ہر اکھ اچ ہنج ہوسی، ہر اکھ اچ ہنج ہوسی۔ کون ہیں؟ او آہدے حارث ہاں، جلدی کر دروازہ کھول۔ او آکھے ظالم، رات نوی ولیا، اڄ ݙینہہ دا نوی ولیا، کیݙے ڳیا ویں؟ آکھے بھلا تھیوی جے سچی پچھیں، میں مسلم دے پتراں کوں ودا لبھدا۔ لٹا کے اپݨا گھر کیتا، خدا دا گھر آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ جیکوں کانڈھا ہے ہتھ چاؤ، جیکوں کانڈھا ہے ذکر حسین دا، شہادت حسین دا، جیکوں کانڈھا ہے ہتھ چا تے۔ لٹا کے اپݨا گھر کیتا، خدا دا گھر آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ پڑھ کے کلمہ حق دا کیتا دین نوں آزاد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ قیام وچ، سجود وچ، اذان وچ حسین، تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین۔ مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، یزید دی اولاد ہے۔ آکھو، آکھو، حسین زندہ باد ہے۔ ہتھ چا تے زندہ باد آکھ بھئی۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ پڑھ کے کلمہ حق دا کیتا دین نوں آزاد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ۔ یزید اپݨی زندگی نوں شرمناک کر ڳیا۔ شاباش۔ حسین نال لڑ تے اپݨی موت آپ مر ڳیا۔ یزید کل وی مردہ سی، یزید کل وی مردہ سی، تے اڄ وی مردہ باد ہے۔ آکھو، آکھو، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ ہک واری ہتھ چاؤ، ہک واری ہتھ چاؤ۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ ماشاءاللہ، پچھلے سال کنوں وی وݙا جلسہ بݨ ڳئے۔ ایویں نا میاں، دروازے تک بندے فل تھی ڳئے۔ پچھلے سال کنوں وی زیادہ مجمع بڑھ ڳئے۔ غور کرو، اے ݙوہیں لال حارث دے گھر ستے پن۔ حارث آ ڳئے، او آکھے بھلا تھیوی، گھوڑا میݙا مر ڳئے۔ اے تہاکوں پیا سݨوینداں سئیں۔ گھوڑا میݙا مر ڳئے، میں مسلم دے پتراں کوں ودا لبھداں۔ بی بی اندروں روندی کھڑی ہے، آہدی ہے، بے نیازا، اگر میݙے ویڑھے اچ ٻال شہید تھی ڳئے، میں بتول کوں کیا منہ ݙکھیساں؟ اگر میݙے ویڑھے اچ لال شہید تھی ڳئے، میں بتول کوں کیا منہ ݙکھیساں؟ میں رسول دے متھے کیویں لڳساں؟ قاری بشیر احمد اویسی صاحب دربار حضرت خواجہ محکم الدین سیرانی دا خلیفہ ہے۔ اللہ رنگ لاوس۔ استاد قاری غلام فرید صاحب کوں اللہ لمبی عمر ݙیوے۔ اے ݙوہیں لال ستے پن۔ بی بی آہدی ہے، میں حارث کوں ٹکر کھوائے، اوکوں کھیر پلائے، جلدی سمائے می، ارادہ کیتے می جو لالاں کوں مدینے دا رستہ لاواں۔ سم ڳئے کمینہ، نامراد سم ڳئے۔ آکھو انہیں لالاں نے خواب اچ اپݨے ابے کوں ݙٹھے، کچہری لڳی پئی ہے، نانے علی کوں ݙٹھے، ابے نبی کوں ݙٹھے، خواب اچ مسلم بن عقیل دی زیارت کیتی ہے۔ حضور ٻیٹھے پچھدن، مسلم، توں تے آ ڳئیں، پتراں کوں کلہا کر آئیں، تیݙے پتر کوفے دے اندر ودن۔ آقا، او وی جام شہادت نوش فرما تے آویسن، او وی تہاݙے کنے پہنچاسن۔ جیڑھے ابے دی زیارت تھئی ہے، آکھو دشمن دے ویڑھے اچ اٹھی ٻیٹھن، ݙوہیں بھرا ڳل ڳچی لڳ تے روندے ٻیٹھن۔ حارث نے رووݨ دی آواز، انہاں کوں چپ کرواؤ۔ حارث نے رووݨ دی آواز سݨی ہے، اٹھے پتھر چاتس، تلوار چاتی اس، آکھو دروازہ بھنس، تالا تروڑے، ݙیکھے تاں ݙو لال ہن۔ پچھدے، کون ہے وے میݙے ویڑھے اچ؟ اندروں کون آوے؟ انہاں آکھے، چاچا کجھ نہ آکھیں، اساں مسلم دے پتر ہیں۔ چاچا ساکوں کجھ نہ آکھیں، اساں مسلم بن عقیل دے پتر ہیں۔ اوں ظالم نے وت والاں کنے پکڑے، زلفاں وچ ہتھ پاتے، کمرے کنوں ٻاہر گھن آئے، ہتھاں تے رسیاں مریندے، پیراں وچ رسیاں مریندے، سینے تے رسیاں مار تے ہک ستون نال قید کریندے۔ وݙے ویلے the time تھئے، گھر والی اوندی در تے آئی ہے، دروازے تے کھڑ تے آہدی ہے، او محلے دارو، جلدی آوو، محمد دا خاندان پیا پچھدے۔ آقا دا خاندان پیا کسدے، کوئی نہیں آیا۔ سارے کمینے، آکھو دنیا دے پجاری، دولت دے لالچی، ݙر ڳئے، نہیں آئے۔ مسلم بن عقیل دی جوڑی کوں بچاوݨ کوئی نہیں آیا، مدد کرݨ کوئی نہیں آیا۔ حضرت مسلم بن عقیل دی جوڑی جݙاں وݙے ویلے the time تھئے، ایں ظالم نے سواری تے ٻلہائے، گھر آلی اڳوں ول لئی ہے، آہدی ہے، وے نامرادا، کجھ نہ آکھیں، پہلے میکوں مار، وت انہیں لالاں کوں ماریں۔ اوں ظالم حملہ کیتے بیوی تے، بازو کٹیج ڳئے۔ ݙوجھا حملہ کیتس، عورت زخمی تھی ڳئی ہے۔ دھی آئی ہے تاں دھی کوں مار ݙتس، پتر ہے تاں پتر کوں مار ݙتس، نوکرانی آئی ہے تاں حملہ کیتس۔ یارو، وقت کیہو جیہاں ہوسے جݙاں گھر دے گھر کوں ختم کیتی کھڑے، ایہو جیہاں ظالم بݨیا کھڑے، گھر دے گھر کوں ختم کیتس۔ وݙے ویلے کوں گھن تے ٹر پئے، نہر فرات دے کنارے تے ڳئے۔ لالاں تے ٻالاں کوں آہدے، وے جلدی کرو، اپݨے چولے لہاؤ۔ چولے ہن تݨیاں والے، پتہ نہیں کون رووے، کیندی اکھ اچوں ہنج آوے۔ چھوٹا بھرا آہدے، وے کاکا، میکوں تݨیاں کھولݨ دا ݙا نہیں آندا۔ میکوں تݨیاں کھولݨ دا ݙا نہیں آندا۔ وݙا بھرا آہدے، رو نہ، تیݙا ابا موجود ہاں، میں تݨیاں کھلینداں۔ چھوٹے دیاں تݨیاں وݙے نے کھولن، وݙے دیاں تݨیاں چھوٹے نے کھولن۔ ایݙوں حملہ کرݨ لڳے۔ لوگو، اے قافلہ مکے پاک اچوں 8 ذی الحج کوں مولا حسین دا قافلہ ٹر پئے۔ ایں قافلے دے اندر انہیں لالاں دی اماں وی ہئی، بھیݨیں وی ہن۔ عید دا موقع ہے، ہک ݙینہہ عید کوں رہ ڳئے۔ مامے حسین کنے، ماما ساکوں عید ݙے، ماما ساکوں عید ݙے۔ ساݙا ابا مسلم بن عقیل نہیں ولیا، ساݙا محمد نہیں ولیا، ساݙا ابراہیم نہیں ولیا۔ مامے نے ہیرے ݙتن، اڑی بی بی ہیرے قبول کرو۔ ماما، اساں ہیرے نہیں گھندیاں، جے ساکوں ݙیندیں نکھڑے ہوئے ویر ملا۔ اللہ تیݙا رووݨ قبول کرے، اللہ تیݙا رووݨ قبول کرے۔ یارو، سال دے بعد جو عید آندی، ٻہہ بھیݨیں تانگھ تنگیندن۔ میاں قسمت والے بھیݨیاں کوں آ ویرݨ عیداں ݙیندن۔ او جنہاں بھیݨیں دے او مر ویر ویندے، او رت دے نیر وہیندن۔ ڄل پچھدے ہیں انہاں بھیݨیں توں، او کیویں عید کریندن۔ یارو، دور دیاں وسدیاں بھیݨیں کوں۔ ماما، ساکوں نکھڑے ہوئے ویر ملا، ساکوں نکھڑے ہوئے بھرا ملا۔ آپ نے ݙو انگلیں ایویں کیتن، میݙے دھیریں انگلیں دے وچوں ݙیکھو، پردے ہٹ ڳن، پہاڑ ہٹ ڳن، سامݨے نہر فرات ہے، ظالم دے ہتھ تلوار ہے۔ آہدی ہے، ماما، ظالم ساݙے ویرݨ دے کپڑے لہیندا پئے، اساں دے کیتے۔ لوگو، توجہ کرو، اللہ کرے کہیں بھیݨ دا بھرا نہ نکھڑے۔ حافظ سجاد، تیݙی محفل کوں رنگ لڳ ڳئے، تیݙی محفل کوں چار چندر لڳ ڳئے۔ اعجاز احمد، تہاݙی محفل کوں رنگ لڳ ڳئے۔ ریاض احمد، تہاݙی محفل کوں رنگ لڳ ڳئے۔ پوری زندگی حاجی غلام حسین دی عزت کراہے، پوری زندگی نوکر بݨ تے رہائے۔ او تہاݙا پیو عاشق رسول ہے، ابے کوں نہ بھلائے۔ اے نبی دا دیوانہ ہے، دھاڑیں مار تے روندا ٻیٹھے۔ پیو دی عزت کریسو، ماء دی قدر کریسو، مولا حسین تہاݙے واروں تھیسے، غازی عباس تہاݙے واروں تھیسے، مولا حسن وی تہاݙے واروں تھیسے۔ توجہ کرو، توجہ کرو۔ ایں ظالم نے کپڑے لہوائن، حملہ کرݨ لڳے۔ جݙاں وݙے تے حملہ کرݨ لڳے، چھوٹا اڳوں ولے، آہدے، اوئے چاچا، میݙے پیو کوں تاں نہ مار۔ میکوں شہید کر، میݙے پیو کوں نہ مار۔ وݙا میݙا ابا ہے۔ جݙاں چھوٹے تے حملہ کرݨ لڳے، وݙا اڳوں۔ پاݨی پلا یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، ذکر اہل بیت، علماء حق و اہل سنت۔ جݙاں چھوٹے تے حملہ کرݨ لڳے، وݙا اڳوں ول آئے، یار میݙے پتر تے حملہ نہ کر، یار میݙے پتر تے حملہ نہ کر، میݙے پتر تے۔ اوئے بھرا ہوون تاں ایہو جئے جیڑھے ہک ݙوجھے توں قربان تھیون۔ اڄ ارمان ہے جو ہک بھرا دے گھر فریج اچ گوشت ڳل کے بھرا دے گھر نسی ݙتا۔ ہک لال کوں شہید کیتس، دھڑ نہر فرات اچ سٹس، سر چئی کھڑے، دھڑ نہر فرات اچ سٹس۔ جیڑھے ویلے دھڑ ٹرݨ لڳے، چھوٹا پچھوں سݙ تے آہدے، او کاکا، نہ ونڄ، میکوں کلھا تاں نہ کر۔ بھرا کلھے تاں نہیں کریندے، مدینے چوں کٹھے آئے ہاسے، ذرا پاݨیاں رک ونڄ، میݙا بھراوا رک ونڄ، میکوں آوݨ ݙے۔ رک ڳئی، بھرا دے جسم رک ڳئے۔ جݙاں چھوٹا شہید تھئے، دھڑ کوں پاݨی وچ سٹیس۔ ݙوہیں بھراویں ڳکی پاتی ہے۔ او شہید زندہ ہوندن، ڳکی پا تے پاݨی وچ گم تھی ڳن۔ او جوانیاں ماݨو رووݨ آلے، اوں کنے پچھو جیندے بھرا نکھڑ ڳن۔ اوں کنے پچھو جݙاں غازی عباس نکھڑن تے بازو کٹن۔ آپ فرمایا، سکینہ، میݙی کنڈ دی طاقت مک ڳئی ہے۔ اٹھی مسلم پاک دی جوڑی، نہیں اے قربانی تھوڑی۔ ہتھ نہیں وچ آتا، ہتھ نہیں وچ آتا۔ قربانی تھوڑی، پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ ہے جام وصال دا پیتا، کیجھا حوصلہ اصغر کیتا، کیجھا حوصلہ اصغر کیتا۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ اٹھی مسلم پاک دی جوڑی۔ ہتھ چا چا، ہتھ چا چا، اللہ واسطے۔ اٹھی مسلم پاک دی جوڑی۔ نہیں اے قربانی تھوڑی، اے قربانی تھوڑی۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ ݙتا سید نے حر کنوارا۔ چا بھائی۔ سید نے حر کنوارا، حر مہمان پیارا، کٹھے حر مہمان پیارا۔ پیر حسین دی اے قربانی نہیں بھلدی۔ علی اکبر دی پاک جوانی نہیں بھلدی۔ اللہ اکبر۔ ایں ظالم نے ݙوہیں سر چاتن تے ٹر پئے ابن زیاد کنے۔ آہدے، ابن زیاد، میکوں کرسی ݙے، میکوں پیسے ݙے، میکوں دولت ݙے، میں مسلم دی جوڑی دے سر کٹ تے چا تے آیا کھڑاں۔ اوں آکھے، وے ظالما، میں یزید کوں خط لکھیم، ٻال زندہ ہن، ٻال جیل اچ ہن، ٻال زندہ ہن۔ ظالما، تیں کیا کیتے؟ ٻالاں کوں شہید کر ݙتی، لالاں کوں شہید کر ݙتی۔ اگر یزید نے میݙے کنوں زندہ منگیا، میں کیا جواب ݙیساں؟ ابن زیاد اعلان کیتے، ہے کوئی جیڑھا ایں موذی کوں قتل کرے؟ اتھاں ہک نبی دا نوکر ٻیٹھا، اوں آکھے، میکوں ݙے، ایں جتھاں لالاں کوں شہید کیتے، میں اتھائیں گھن وینداں۔ ایندے اتھائیں گھن آئے، ایندے پہلے پیر کٹینس، ول ہتھ کٹینس، ول اکھیں کڈھینس، ول کن کٹینس، ول پیراں کنوں ٹکݨ جو ٻیٹھے۔ آکھو جے تک ٹکیندا ریہے، آکھو جند نکلدی رہی ہے۔ اوں اعلان کیتے، اوں زور دا آکھے، جیڑھا محمد دی اہل بیت دا دشمن ہووے، اوندا حشر ایہو تھیندے۔ اللہ تعالیٰ میݙی حاضری قبول فرماوے، تہاکوں اللہ رنگ لاوے، تہاݙے ٻچیں کوں رنگ لاوے۔ میݙے نال اے ݙو ساتھی ہن، اے نعت پڑھدن، تساں مولا حسین دے ناں دی ویل سارے ݙیو چا، جتنے آئے ٻیٹھے وے، ویل، ویل سارے ݙیسو، کوئی بندہ خالی نہ ونڄے۔ حضرت امام مسلم پاک دی جوڑی دے ناں تے ویل عطا فرماؤ چا۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ سارے اٹھی آؤ، سارے اٹھی آؤ، ویل گھول ݙیو چا۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ جاگیر اے، اساں سنی ہیں۔ بی بی زہرا دے ڳئے لب نانین چسائے، جھولا نوریاں جھلایا، جوڑے جنات چوائے۔ جیڑھا ودھ کے حسین توں امیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے، اساں سنی ہیں۔ ہو کے رب ٻولیا، منے انج ایندے ناز، ٻدھ تسبیحاں ڳئیاں، بھاویں فرضی نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے، اساں سنی۔